مرتیکه‌ی کلا شاپو دأنه شنأسنی؟ مافیای بزاز بفروشه ده. گیتاریسته‌ی چره مجسمه‌ی مارسن اورا ایزه کن؟ اینه نوبت نبوده ره. بلا نوبته، بی‌عرضه بابا. اینم خوأنه خوشه برای شورای شهر کاندیدا بوکونه. ها. حتما اینم خوأنه بولوار من آپارتمان‌سازی بوکونه. نه، خوشبختانه مخالف ای کاره. گونه باید سمت خزر آسمان‌خراش بسازیم. آها. پس مافیای خوبم همه شهر دأنه. خوأنه اینه همه همکاری بوکونیم. وا بدی بابا، خطرناکن ایشون. آها. ای بره، خیابانٚ من. آها، به وسط. پیلایی هیکل، خجالت نکشنی؟